بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 14 صفر المظفر اور ساوݨ 29 جولائی دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلت نال سو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں اے تہاکوں ݙسݨ دی کوشش کریساں کہ ساݙے اتے جیلے کوئی اوکھی پیش آ ونڄے، اساکوں دین بچیندے یا اللہ پاک دی کلام قرآن مجید بچیندے؟ کیا اے ممکن کائنی کہ اساں بغیر کہیں مشکل وچ پھسے ہوئے نارمل حالات دے وچ ہی انہیں چیزاں نال دوستی کر گھنوں، انہیں چیزاں کوں اپنا گھنوں؟ ݙوجھا ہک پبلک میسج میں تہاݙے نال شیئر کریساں، ہک افسوسناک پہلو ہے اوندا۔ تے اوں کنے پہلے میں گزارش کراں، کل میں ویڈیو نہیں بݨا سڳیا، اوندا ریزن اے ہے کہ میݙا ہک سوتر ہے، کزن ہے، اوندی گھر والی فوت تھی پئی ہے، میں اتھائیں رہ ڳیا ݙینہہ سارا۔ تساں یقیناً پریشان تھیندو کہ ویڈیو کیوں نہیں آئی۔ ویڈیو ہیں واسطے نہیں، میں گزارش کرنا پیا سارے بھراویں دوستاں کوں کہ او مرحومہ دے واسطے دعا کریسو چا کہ اللہ اوندی مغفرت کرے۔ تے میں اے نوجوان دا فوٹو ݙکھلیندا پیا تہاکوں، ایندا ناں محمد عمران ہے۔ اے قوم دا کچھیلا تھیندے، میݙا ہمسایہ تھیندے۔ ایں ٻال دی اڄ قرآن خوانی، اے شودا دنیا دے اتوں ٹر ڳئے۔ ایکسیڈنٹ تھئے کوچ دے نال۔ اے نوجوان اساݙے اݙے وستی چھیناں دے اتے اپݨے دوستیں نال ٻیٹھا، اتھاں گپ شپ لائی اسی، جیلے ویلے ایزی تھئے گھر ونڄاں ٻلی۔ اے اتھوں اٹھدے اپݨے موٹر سائیکل دے اتے روڈ کوں کراس کرݨ دے واسطے نا، موٹر سائیکل کوں جیلے کراس کرویندے، ایندی ہک سائیڈ دے اتے ہوش ہا کہ اݙا او ہک ٹرالر آندا پئے، میں ہوں کنوں پہلے ٹپ ونڄاں۔ ایں ٻال ݙوجھے پاسے توجہ نہیں ݙتی کہ اݙوں ہک شے آندی پئی ہے۔ تے اے ٻال جیڑھے ویلے روڈ دے اتے چڑھݨ لڳے، اتھوں روڈ دی سائیڈ جیڑھی او 4-5 انچ جیڑھی ہے نا، او اچی ہے زمین کنوں۔ او روڈ جو نواں بݨائے نے، انہاں سائیڈاں پوریاں نہیں کیتیاں۔ اتھاں موٹر سائیکل پھسے۔ پھسیا جو ہے، ایں زور لوائے موٹر سائیکل کوں۔ ہݨ ذہن دے وچ اے ڳالھ نہیں پئی آندی کہ میں رک ونڄاں۔ میݙے جو ہک ݙو سیکنڈ تے گیپ آ ڳئے، ایندے وچ کجھ ٻیا صورتحال تبدیل تاں نہیں تھی ڳئی۔ ایں جائزہ گھنݨ دی بجائے ایں اڳوں تے زور لوائے۔ موٹر سائیکل کوں زور لوائے سی، موٹر سائیکل اڳلا ٹائر پٹے، ایویں چھک چاتے سی، ٹرالر کنے بچ ڳئے۔ لیکن ݙوجھی سائیڈ او ضیاء الدین کوچ آندی پئی، او جنہیں ٹکر مار ݙتی ہے غریب کوں۔ ایندا موٹر سائیکل تے اتھیں ڈھے پئے، لیکن ایں نوجوان کوں کجھ چاتی ڳئی اڳوں تے۔ بالآخر ہک مرغی فروش دا پھٹا لاتھا چا، اوندے وچ نوجوان دا سر ونڄ لڳے، اوہا ہیڈ انجری دے باعث جیڑھا ہے نا، اے شہر ہسپتال تک بمشکل پہنچے، نوجوان شودا فوت تھی ڳئے۔ ہݨ ݙیکھݨ والیاں ڳالھیں ہن۔ میں جیویں تہاکوں کہ پبلک میسج تہاݙے واسطے، اے ٻال تاں دنیا توں گزر ڳیا۔ ہک تے ایندے چوں اے میں منع کریساں کہ نوجوان جذباتیت دا اظہار نہ کرن، سوچن، سمجھن، ݙیکھن، بھالن، اچھی طرح سنیریو کوں ݙیکھ کرن ڈیسیژن کرن۔ ہݨ توں اتھوں اٹھدا پئیں، تیݙا موٹر سائیکل پھس ڳئے، 2 یا 3 سیکنڈ تیݙا ایݙے اوݙے صورتحال تھی ڳئی ہے، توں ولا جائزہ گھن۔ یار، توں ہک ادھا منٹ کھڑ تھی صورتحال دا جائزہ گھنݨ واسطے، ادھ منٹ لیٹ تھی ویسیں نا، کہیں حادثے دا شکار تاں نہ تھیسیں۔ توں حادثے دا شکار تھی ڳئی ہیں جلدی دے وچ کہ میں ویندا جو پیاں نا، بس میں رک ڳیاں کہیں طرح، نکلݨا ولا ہی کنے پہلے وے۔ اے جائزہ نہیں میں گھن سڳیا کہ ایݙو موت آندی پئی ہے۔ او کوچ خیر کھڑی رہ ڳئی ہے، انہیں زخمی کوں مطلب ݙٹھا وی ہے، بھالیا وی ہے، بعد وچ او رابطے وچ رہ ڳئے۔ اے نوجوان دے والدین آکھیے، بابا تہاݙا کوئی قصور کائنی، تساں ونڄو۔ او پولیس اپݨے ڈھڈ دے درد کوں چنبڑی ودی رہ ڳئی ہے۔ خیر، او کشا گدھی اس نے، انہیں کوں ونڄݨ ݙتا اس نے، او ٹائم والیاں بساں نوں کھڑدیاں ہوئی گھٹ گھٹ ہن۔ انہیں ولا جنازہ ہی پڑھے بس والے، انہیں ولا قل خوانی وی بھگتائی ہے، انہیں آفر ہی کیتی ہے کہ ساݙے لائق حکم ہے تے کوئی ݙسو، اساں ݙینوں۔ او ٻال دے، نوجوان دے والد نے خوبصورت ڳالھ کیتی ہے کہ یار میݙا پتر چلیا ڳیا، اگر ݙے سڳدو تو میکوں او ولا ݙیو، نہیں وے ݙے سڳدے تو ٻی کشا نمے گھندا میں۔ اچھا، ایں ڳالھ دے وچ ݙوجھا پہلو اے ہے کہ اساں جیڑھے ہیلمٹ دے خلاف دھاڑ پٹاڑ کریندوں کہ ساکوں نہ پواؤ، ساکوں مجبور نہ کرو، ساݙے چالان نہ کرو۔ میں 200 فیصد یقین نال آہداں کہ اگر اے ٻال اوں ویلے ہیلمٹ پاتی ودا ہوندا تے اے اڄ زندہ ودا ہوندا۔ ہݨ اساں دا المیہ اے کہ اساں ہر چیز کوں اللہ دی رضا سمجھ گھنوں، لیکن کجھ چیزاں اللہ نے ایسیاں وی رکھین کہ آپشن ایویں سمجھ گھنو کہ اساں اگر او کر گھنوں تو ولا اساں کوں کوئی چھوٹ مل سڳدی ہے۔ لیکن اساں ہوں دھاڑ پٹاڑ اچ شامل تھی ویندوں کہ اساں کوں نہ پو، نہ پو، کیا عذاب ٻالی پیو، لوکیں کوں ذلیل کیتی پیو، معافی ݙیو، اساں نہیں سے پیندے ہیلمٹ، اساݙی اپݨی جان ہے، مرسوں تاں مر پوسوں۔ اے نوجوان خوبصورت ولا ݙیکھ گھنو، اے مرݨ دے ݙا دا ہا، ایندے پیو ماء کنوں ونڄ پچھو کہ ایندا مرݨ کیا ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں دے اولادیں کوں سلامت رکھے، تہاکوں سلامت رکھے۔ یار، کوئی چیز اپݨے مفاد دی ہووے، اوں کنے کم از کم گریز نہیں کرݨا چاہیدا۔ اللہ اپݨے حفظ و امان وچ رکھے۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ آلے پاسے کہ تساں ݙٹھا ہوسی، اکثر اے ہݨ سی سی ڈی دا جݙݨ زور تھئے، سارے چور، منشیات فروش، ٻئے دھندے کرݨ والے، جیب کترے، او سارے قرآن پاک چا کراہیں اوندے تے ہتھ رکھی کھڑن، اساں سئیں معذرت پئے کریندوں، اساں سئیں اللہ کنے معافی پئے منگدوں، اے ݙیکھاں قرآن تے حلف پئے ݙیندوں، اساں ایں کم کوں چھڑیندے پیوں۔ ٹھیک ہے بھئی، ویل اینڈ گڈ۔ ولا مطلب ہے تہاکوں ساکوں آہدے ایں وی ہن، اساں اللہ دے ݙر کنوں پئے چھڑیندوں، سی سی ڈی یا پولیس دے ݙروں نہیں سے پئے چھڑیندے۔ تہاکوں اللہ دا ݙر ہووے تاں پہلا جرم ہی تساں نہ کرو۔ او کر کھڑدو۔ ہݨ پتہ ہر کہیں کوں ہے پیا تساں کیوں ایہو پئے کریندو۔ اچھا، کوئی چوری دا الزام ہے، کہیں قسم دا الزام ہے، اونکوں بچاوݨ واسطے، اپݨے سر توں لہاوݨ واسطے لوگ اپݨا قرآن پاک دا آسرا گھن گھندن۔ اور میکوں ایں ڳالھ دی کم از کم فخر، غرور محسوس تھیندے کہ مسلمانیں جالی اتنی کرنٹ ہے کہ جتھاں کلام پاک دی ڳالھ آ ونڄے، جے جیڑھا نقصان تھیا پیا، او آہدن قرآن ڄاݨے تاں ہݨ توں ڄاݨ، ونڄ، تیکوں چھٹی ہے۔ ایویں تھیندے یا نہیں تھیندا؟ اچھا، کجھ تریمتیں، انہاں دے جیڑھے غیر اخلاقی کوئی کم تھی ونڄے، ظاہر تھی پون یا کوئی ٹوٹا موٹا لیک تھی ونڄے، اوہی پچھے دین دے نال مطلب رجوع کر گھندن۔ میں ہݨ تفصیل نہیں ݙسیندا، ایسے بے شمار خواتین ہن پیاں جنہیں پچھے اپݨے آپ کوں حجاب وچ لپیٹ گھدے، لباس ہی اسلامی پاوݨ پئے ڳئے ہن۔ او پچھے قرآن پڑھدے ہوئے ݙکھلائے نے، ویڈیو اپݨے نمازاں پڑھدے ہوئے ݙکھلائے نے۔ یعنی مذہب دا آسرا کیتے نے تے اڄ او کجھ جیوݨ جہاں تے منہ کڈھݨ جہاں، معاشرے چ رہݨ جہاں بچا ون۔ ہݨ میں ہک ویڈیو ݙیہدا پیا ہمی، اے زرمینہ خاتون ہے جیڑھی ڈکیٹ ݙسیندے پن، اے نوجوان ہک قتل ہی تھئے پچھلے ݙینہوارے۔ او ݙسایا اے ڳیا کہ ہی خاتون ڈکیٹ دے کوئی عشق دا رولا ہا تے چکر ہا۔ خیر، جیڑھے او محبت کرݨ والے ہوندے نے، انہیں دے نال پچھے او آہدے نے، اے تاں کوئی مسئلہ کائنا، انہیں نال دھوکا کیتے نے۔ میں بہت سارے ویڈیو ݙیہدا پیا ہاں، کوئی شہید ہی لوگ سݙیندے پن اوں نوجوان کوں جیڑھا شودا قتل تھی ڳئے۔ خیر، او ہک علیحدہ پہلو ہے۔ اے ویڈیو تساں ݙیکھ گھنو۔ کیا ہے؟ اے آر پی او، ڈی پی او والے، سوشل میڈیا والے سارے میری دھی کوں خراب کریندے پن۔ اساں حلفاً بیان ݙیندے ہیں، ساݙے کوئی قصور کائنی، باقی سوشل میڈیا والے صحافی اے اپݨی ویڈیو بند کر رہے ہن۔ چھوہر میری کوں بدنام نہ کرݨ، ترے دفعہ ڈھکی ہوئی ہے، ٹھیک ہے نا؟ ہݨ اوندے بعد سوشل میڈیا والے اے جیڑھی ویڈیو ولا ولا چاڑھی پن، اصل اے اصل نہیں، اے میں 4 منٹ رو بݨایا سی، 4 منٹ رو بݨا کے او یعنی کہ ایندے کولوں کھڑی کہیں دوست بھیجے، او سہیلی ولا سوشل میڈیا تے بھیجتی۔ اے میں حلفاً بیان لئی بیٹھی ہاں، ہتھ قرآن تے لئی بیٹھی ہاں، میݙا اے جیڑھا قتل تھئے طارق مشوری والا، ان وچ میرا کوئی واسطہ راستہ کائنی، میں حلفاً بیان چاتی بیٹھی ہاں۔ نہ میرا کوئی راستہ واسطہ کائنی، میرا کوئی گینگ کائنی، کوئی واسطہ راستہ کائنی، میں خراب کیتی پئے نے، آر پی او، ڈی پی او واسطے، مریم نواز واسطے سب کچھ۔ ہاں، ساݙی اپیل ہے، باقاعدہ اے سوشل میڈیا والے ویڈیو ڈیلیٹ کرن، اصل والی۔ خراب نہ کرو، مہربانی کرو۔ اے ویڈیو ݙٹھی وے، اوں خاتون دی ویڈیو ہے، غالباً اپݨی اماں کوں ٻلہا کریں تے ویڈیو ریکارڈ پئی تھیندی ہے۔ ایسی شریف لوگ ہن، انہیں کوں تنگ نہ کرو، انہیں دیاں ہݨ ویڈیو لا لا کراہیں۔ ٹھیک ہے؟ او ویڈیو کہیں طرح بݨ ڳئی ہے، ایندی کہیں سہیلی کنے ہئی، اوں ولا سوشل میڈیا تے چا ݙتی ہے۔ میݙی دھی ایجھی نہیں۔ ایندا کہیں قتل دے وچ جیڑھا ہے نا، او ہتھ کائنی، اے شریف ہے۔ اے وی منہ آپ کڈھی ویندی ہے کہ ݙو ترے دفعہ پہلے ہی ڈھکی ودی ہے۔ یار، عورت تھی کریں ڈھکی ہے جیڑھی، او ایویں مفت کائنی ڈھکی۔ چلو، اے گناہ ثواب ہی ہوندے اپݨے۔ میں جیڑھے ٹاپک تے ڳالھ کرݨا پیام کہ او اگر بندوخاں چا ویڈیو بݨیندی ہے، ڈکیٹیں نال اٹھدی ٻہندی ہے، ݙو ترے دفعہ ڈھکی جی ہے، اونکوں آسرا کتھوں نظرے؟ کلام پاک دے اتے ہتھ رکھ تے ویڈیو چا بݨاواں، ولا بھلی سودا ٹھیک تھی ویسی۔ چلو، مسلماناں کوں حیا ہی کرݨا چاہیدے ہݨ کہ اوں جیڑھی پاک کتاب دے اتے ہتھ رکھے تے آکھے سی، تساں ہݨ اوندی ویڈیوز کوں مطلب عام ہی نہ کرو، پھیلاؤ ہی نہ، تساں روک ݙیو، باقی اللہ ڄاݨے، اللہ دا قرآن ڄاݨے، تے اوندے افعال ڄاݨن، اعمال ڄاݨن۔ لیکن میرا پوائنٹ اے ہے کہ اساں عام زندگی دے وچ نارمل ودوں، کوئی ݙکھ کائنی، کوئی تکلیف کائنی، کوئی الزام کائنی، کوئی قتل نہیں سے کر ٻیٹھے، اللہ معافی ݙیوے، کوئی ساݙے اتے پرچے کائنی، ساکوں سی سی ڈی کوں مطلوب کائنی سے یا پولیس کوں مطلوب کائنی، ساݙے سر تے انعام کائنی لڳا پیا۔ اساں بالکل ٹھیک ہوں، ہک عام شریف شہری ہوں۔ تے اوں ویلے اساں اگر دین دے نال رجوع کر گھنوں، اساں دین دے دائرے دے وچ داخل تھی ونڄوں، اساں کلام پاک دی حرمت کوں سمجھ گھنوں، اینکوں پڑھوں وی سہی، اینکوں سمجھوں وی سہی، ایندے تے عمل وی کروں، تے کتنی بہترین ہوسی۔ اینجھے لوکیں کوں جنہاں دا میں پہلے ذکر کر ڳیا، انہیں کوں قرآن پاک تحفظ ݙیندا پئے، تحفظ ݙیندا پئے، اتنی بد اعمالیں دے باوجود تحفظ ݙیندا پئے۔ تے جیڑھا ہک انسان نہ چور ہے، نہ ڈاکو ہے، نہ نشئی ہے، نہ مطلوب ہے، او اگر کلام پاک نال یا مذہب نال رجوع رکھدے تاں او کتنی معتبر ہوسی، کتنی محفوظ ہوسی، کتنی اچھا تھی ویسی۔ اے ڳالھ سمجھݨ والی، اے ڳالھ کوں ضرور سمجھاہے۔ قرآن کریم ہک حکمت اور دانائی دی کتاب ہے، رہنما ہے، ایں کنے رہنمائی حاصل کیتی کرو۔ اللہ تعالیٰ تہاکوں کامیاب و کامران کرے۔ تساں سارے دے مال رزق شان شرم دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔